لومي نوشتاو سلام خاز ملسو نأمرخا نفسخان عرفت زهبو سلست جوراويان نتبتات ويكع سلست جوراويان سجومتات كنجرة كاي مالتي النزيم كلهم عند حالة تغيير خيم ويكع عند حرف تصيم خيم دما حتصير معلتي كتغير حتصير معلتي لو كم زجباكا ويكع كم تخل ملء بملء يعمل مالتي سلازي زوم سلست جوراويان نتبتات هيتايم لول نجر بدن بغيرنا كنرئينا مالتي مخنياتو سلام كبع الخيل الجمر سلام دحر صقيو خا سلام حليف خاتهنا انا وشتاو سلامي هداتي رجع لبلا امبورها ميغيرك ونن يندلول ነገር بدن بغيرنا كنرينا مالتي مساي اسكع مጨረሻ مساي صنح مالتي زلت بزي اسكع مጨረሻ تخاتاتلو لايك شير سبسكرايب لاغوركم دما لو خالي كتباصحو يمحصنكم مالتي سلام املاح مساحاتكم يكون انا حوكم دياكون شنافيه ببزلخمو سلاماوي እግዚአብሔር ሰላሙ ፍቅሩ حدነቱ ምሕረቱ الى اخلنا كلكم فتي لما انت ثلاثه ግብራውያን ነጥብታት ወይ ከዓ ثلاثه ግብራውያን ስጉምትታት ንውሽጥ አው ሰላምና ንህዳአትና ወይ ከዓ አእሙራና ሰላማዊ ህይወት ልውንን ሰላማዊ ሐሳባት ለንቀሳቀስታይ ተኮይኑ ሃሜ መንገድ ተመላሊስና ኢና እዚኦም ተገርና ሃሜ ገርና ሰላማዊ ናብራ ሰላማዊ ህይወት ንመርሕ ልብል ነገር በደንብ ገርና ክንሪና ማለት ምክንያቱ حدنا سلام يدلينا له حدنا فقر يدلينا له حدنا محرتنا بقنة يدلينا له مالتي لازم زي ممكن حتى خوينا بينا من قد يلون نجر كنرينا مالتي اتنا مجمرة أيو نأمرخا ناي محاوراوي ميديا ويكا كم محاوراوي ميديا أتا كم محاوراوي ميديا هوكت عرفوا ناي مجمرة مالتي اتحدى أمرخا هليناخا حسابخا كم محاوراوي ميديا ጭንቀት ህውከት عرفو معلتا ونغهون غهون تلعل تلخا سب بزح سب كبعلي جمير تاينا نقبرستي كاف راسنا بر مسبلنا تاينا نقبر موبايلنا اينا نلعل غناتي تلعلنا اينا موبايلنا لعلنا نر مالتي سلازي تنغرسو كي تغورو مالتي موبايلخا علعلخا ندحترو خوينخا قدم ملعل خنا موبايل خنا خالي العلب بالخ تيك توك ندحر تاعتي نخالي موبايل العلب بالخ محورا ميديا ندحر فيسبوك ندحر تاعتي محورا ميديا العلب بالخ يوتيوب نا خالوت نغرات ندحر تاعت خوينخا معلت خبناي خالوت حسابات بناي خالوت سبات حسابي خاتنو توعل لها تجمر لها مالتي بناي خالوت سبات من عالم ጭንቀት تجمر لها مالتي العلب بالخ تيك توك تو الخاص لخونه لحزن ነገር ندحريخا لخونه تسفا لقرص خالي سو تسفا لقرص ነገር ندحريخا خالي سو حماق لقبر ويك على ጨنق ነገር ندحريخا بتحساب الساعة تجمر لك حسابك مالتي لي تسخع له سب تاريخك لا انا ون كيس سخع لي خفو سب ندحريخا انا ون كوك خفات حقاطمون يوم ጭንቀት ነገር ለጨነቅ ነገር ندحريخا بو لكعي خلاص معلتخ بጭንቀتي تجمر لك مالتي ስለዚህ معلتخ بناي خالص حسابات ويك بناي خالص سبات حسابات ليكونس ويك بناي عالم حساب ليكونسي بناي እግዚአብሔራዊ حساب يخاليه من حيزه እግዚአብሔር حيزه برو معلتي حدش معلت مخانا امين خم انت كتلعل تهتجبرني كمالتي زين ثلاثه جراويان سغمتتا توسد اتا حنتتا يا قدمينا قدم مدقاسخا كمدقاسخا مستلعلخا مالتي قدم 1 ساعه سلك للي منكا حق موصا مالتي كمدقاسخا تلعلخا قدم 1 ساعه سلك خلي منكا قال متاو لبعلخا مالتي فصم لي منكا مالتي تايلول مالتي قدم 1 ساعه للون تلعيل خاص 12 ساعه اندحر تلعيل خا وي كعا 11 ساعه اندحر تلعيل خا 12 ساعه للو نهي صموا نهي صلوت نهي عرفت ساعه غورو موبايل خاتي حزخه مالتي نهي صلوت ساعه تغورو نهي مسغانا ساعه تغورو هنات بسلام حديرو بسلام للعلك املاخني امسغنو دحنا حدري لهم ليت العرب بزحاتيو ስለዚህ እቱ ጫጫታል ነበረናት ማለት አረስዑስ አዕሪፉ ናይልቦና عرفتي ናይሊና عرفت ذهبك املاك مسغنو هد ኢልኻ حدش معلتي لذا حداش معلتي لتخو خلي لهب خلي املاخي تمسجد ذا حداش معلتي دما ببركت كحلفا بنصهنا كحلفا بعوت كحلفا حدرخا احلفي كان يخ املاخي معلتي اسخا باركو معلتي اسخا مرحني لخا بصلوت كتجمر هم زغبكا حانتي كتحز اني كمالت ስለዚህ ቅድመ 1 ሰዓት ወይ ከዓ አብዛ 1 ሰዓት ውሽጥ ስልክ ላይ መንካ ቃል መታው ለም ነገር ሐዝ እትኸላይታይ ናስልክ ኻ ኖቲፊኬሽናት ዕጸውም በቀና ማህበራዊ ሚዲያ ጨላውሉ ለርቡሽኻ ጨላውሉ አብላይ ሰዓት ኻ ቀስኻው ላይ ፈቅድ ኸዮ ነገር ሞባይል ኻ ትነክ ስልክ ኻ ክትነክ
نخالي حسابات كتسمع لجورخا نجارات ملخ تعمل تلاقي هكال حبور الخا نجارات أظلمهم مخنياتو أتم بك أقدس يخوني لا أخال سلام خال زرقم بسلام خالي هو سكعل خونه الساتم تدفعهم كم زق بك سلك خا نعخا كتسوعك نعخا كززك عليه خونسي سخاول دلخايو تتقملو سخاول دلخايو أو ساعتها أفتو سلك كتقملو للخاي ساعات تتقملو بس كززك سو أولي ساعتها كتنخا دمك كم زي جبوا سلزي همو تخون تخوين دما سلكي نوتيفيكيشن كتعزي كم زق بك كتحزني كمان اتصور سايت أيو مشت سرح خوعي لخا سلام ومعال توعي لك أجزابير لقينا مشت لو جزا خطأ تسلخ هذا ما قدم مدك أسخا 3 دقيقة شكا حدا ساعة يقولوا بلك السلسلة اللي نخولها 3 دقيقة إليه 3 دقيقة طريقة تلو مالتي تايتقبر سلك خا أرحق قبل خطأ متعنيك كاو تعرفني كالقدم تيدك أسخاسي 3 دقيقة على أكل سلكها خا حديك كاو يكع سلك خا قبل ترخوا همزي لخا بدك أسخاس قبل ترخوا تمتعتي قبل ترخوا مالتي أرحق قبل خا تقمت أمو 3 دقيقة أصنحها عرف خا تدقس مالتي سلازي زيا كتقبر دالي خدمه زي اندحر زن 3 زي اندحر غيرخا مجمريا قدم حاده ساعات سلك اللي منكا قال مئتاو اتا خاليتي نوتيفيكيشنات معصاو اتا سالسيت دما قدم مدقاسخا 30 دقيقه للو موبايل خا قميتخا عرفت موساد لول نجر محاز مالتي زي اندحر غيرخا اتا ناي امورو ويكا امورخا بمحورا ميديا ارحقو كامناي محورا ميديا ጫጫታ كامناي محورا ميديا هوكت ጭንቀት خا كله ارحيكا سلام كتركبي خا مالتي زي اندحر غيرخا مالتي سلكها بعلخا مالتي سلكها بعلخا تقواصاصرو سلكها مخنياتو سلكها كقواصاصر كاي تفقدلو سلكها حد هيوتخا اسو كقواصاصرو او كتحلفو او كتباخنو اي تفقدلو مخنياتو سخا ناي غيزيخان ناي سلكخان غويتا ويكا ناي سلكخان ناي غيزيخان جزائي ويكا ازازي خا تخون لغبك مالتي سلازي سلكنا لغزئنا لسلكنا لنا بزح غيزينا لسوانا بزح غيزينا لطفانا سبات بزح سلللنا يهم زيلو لهم سلازي لغزا خاي نبرت كتتقوم لمي كسو كتقمكا كمزي غبو حاده نطو كتحزل يغبك مالتي اتخلاي لنفسك الرغاغعيو نهيدات ني عرفت غزي كليكا نيو مالتي نهيدات ني عرفت غزي مس املاك كتوغعلو مس بعلخ توغعلو مس نفسك عرفت توصدلو ساعات ويكا غزي كهليكا كمزي غبو ينغرنا له مالتي سلازي معالتاوي ناي ጸሎትን ናይ ሂዳትን ግዜ ይሐሊኻ ናይ ጸሎትን ናይ ሂዳትን ግዜ بጸሎት ምስ እግዚአብሔር ተነጋገረሉ ረግዕ ኢልኻ ትነብረሉ ሰዓታት ከለካ ከም ዝግቦ ይነግረናል ማለት ምክንያቱ ሁሉ ግዜ ዓለም ተርኢናያ ታያት ነግረና ማለት ክንጭፍር ክንህውትት ሱና عرفت ላይ ሁሉ ሱኻ ጫውላልኻ ትውዕል አነ ኃጢአት ስራ አው ናይ ኃጢአት ስራሕ ፈሪትኻ ስራሕ ላልኻ ምስጋና ለምስጋና ሰዓት ተስእነካ ሱኢላ ማለት او تيك توك سكرول لا غيرها كتوعل تدلي مالتي سكا خازي تدلي عالم زي تدلي نفسها كن عرفتي يا تصملا عرفي الخاص سلا نفسها تحسب سلا እግዚአብሔር تحسب قال املاك النجر قال املاك قال እግዚአብሔር كتنب متحف قدس كتنب تعد مكا تصملا نفسها مالتي عرفت تصمسا مالتي سلازي زي مخانو اندحر فليطنا متحف قدس هو سلازي تاي يلنا نرى مزمور 46 قطري 10 لله تاي يلنا هودات كونو ويكا عرف بلو ويكا تايل ترغاغو عمو يقول انا املاح مخاني دما فلطو ويكا اوجي هداات كونو انا املاح مخاني دما فلطو يقول سلازي ጸሎት ማለት ማዓልታው ሲል ከብቹኮላ ንላልኻ ምንባብ ይኾነይ ጸሎት ማለት ሲልኻ ምንባብ ጥራሕ ለይኾነሲ ህዳአት ብለለዎ ምስ እግዚአብሔር ምንግጋር መኻኑ ኣብ ቅድመ ኣምላኽ ኣፍትሩህ ኣምላኽ ቆይምኻ ብህዳአት ምውጋዕ او املاخي رجعت هبني كفتنا علم ጫውታ كفتنا علم هوكت مخنياتو سلام مالتي يقولنا بناي እግዚአብሔር ወይካ መንፈሳው ትርጉም ተለ ሰላም ማለት هوكت ለይውሉ ወይካ ኩናት ለይውሉ ወይካ ሲሉ ሰላማዊ ህይወት ምንባር ማለት ይሆነ አው ውሽጥ هوكت ኮይንኻ ሰላም ምንባር ማለት እዩ ናይ ውሽጥ ሰላም ማለት ስለዚህ زيلل كنحز كم زقبنا مصحف قدس وني نغرنال كنرغاغا امعلتي 15 دقيقه يكون كن غورينا مغبار وكا تغباراو لخونه ነገር ደማ ሰለስተ ነገር ኣብዚ ወልክ ነግረኩም ሰለስተ ነገር ማለት እተና መጀመሪያ ታያ ተገደድ امعلتي 15 دقيقه سنه بحታውያን ኮይና ለበይና ፍሊልና ህዝብ ታሊና ከፍተ ህዝብና ፍሊልና بينا تخيناون كفتو موبايلنا كابل تفعلالي رحقلنا بينا نوقعلو بينا مس እግዚአብሔር نوقعلو نعرفلو كاب سلكنا كاب محورا ميديا كاب ጫጫታ كاب سب رحقنا
تجد دم معلتي 15 دقيقة نعرفه له جزء كنمرز كم زقبنا أب مسح ساعات ديو أو أرسنا ديو أو درارنا ديو والتفعل لا أنا أو الموت ساعات أفتنا هنا أسرحنا ولودنا لا ساعات مالتي لا 15 دقيقة كفيلنا كنعرف نخلل مينس بيك عن نخلل المخنيات كنفتر كم زقبنا لهن لا 15 دقيقة عارف خلتي أسا مسك زاوير من نجار نفس عرفت المهاو مالتي 15 دقيقة بكي مخانا مردا يدلنا مالتي تخالاي بمسغانا مجمر مالتي مخنياتو افتو غزي زي بزعوا زلو خسناي نغرات بزعوا زهاو خاصطوتات بزعوا ناي لما انت بركتخا اوقع امسكن مخنياتو እግዚአብሔር ብዙሕ ነገር ይበካይ احنا ليتو هاونا ነገር ስለነማዕዱ ይለለና ለይን ፈልጦ ማለት ከምል ዲያውሎስ ከምል አዳም ማለት አዳም እኮ ዲያውሎስ እኮ እሱ መልአክነት ተዋህይዎ ናህለ ናብ እግዚአብሔር ቀረባ ናይ እግዚአብሔር ባለሟል ናህለ እሱ ግን ታይደሊ ማለት አምላክ ኮን ተደሊ ተመንዩ ለይናዩ ለይወጽሑ ማለት ካው መልአክነት ለሲንዎ አዳም ወንስ ይገይሩ አዳም ናይ መሬት ንጉስ ናህለ ናይ ሰማዊ ወን ንጉስ ኮን ምስደለ ብናይ ዲያውሎስ ተሕተ ተሳሒቱ ጠፊዩ ሰብነት ወንስ ይንዎ ማለት እቲ ናይ ሰብነት ክብሪ እቲ ናይ ዓለም ክገዝኦል ተሃው ክብሪ ወንስ ይንዎ ጸጉ ተገፊፉ ጎስቀላ ኮይኑ ማለት ስለዚህ እቱ መዓልታው ልተዋሃበካ ትስኻለ የለካ ለኻልእ ሰባት ጸሎት ምኻኑ ለኻልኦት ሰባት አይኾን አውፍቱ ደረጃ ሱ ትስለለው ጥዕና ኾን መሐለኒ ትስለለው ቁመና ኾን መሐለኒ ትስለለው ሃፍት ኾን መሐለኒ ዳውሉ ጸሎቶም ይላዕቶም ማለት ስለዚህ ስኻ ብዙሕ ነገር hamለለካ ውዒልኻ ምሕዳር ሓዲርኻ ድማ ምውዓልውን ወፊርኻ ድማ በሰላም ምእታው እንደየናይ ዋጋ ምህላው ክትፈልጥ ይግበአካ ማለት ሙሉ ጥዕና ምህላው ምክንያቱ احنا ታጥዕና ታ ወፊርኻ ምእታው ተመሊስኻ ደስ ለለካ ሰሪሕኻ ወፊርኻ ተፈላለየ ጌርኻ ምእታው ለአና ቀላል ያ ማዕዝ ግን ይርደና መስልኩም ምንም አይመስለና እኮ ትኡፍላልና ነተንፈሰልና ኦክሲጅን እቱ ፀሐይ እቱ በቃ እግዚአብሔር በመልአት እንዲልበና እግዚአብሔር ክጎድለ ኢለ ይባል ፍጹም አምላክ ስለሆነ በመልአት ይልበና ስለዚህ ማዕዝ ይርደና መስልኩም ሓሚምና ሕክምና ወይ ከዓማይ ጸሎት መስኸድና እትጥዕና ለሃለና ላዘለልና ለለና ንኸድ ላዘለልና ፍራሕና ወዒልና ንመጽእ ኣብ ስራሕ ውዕልኻ ተመስገን ኢልኻ ትህሉ በቃ እዙይዚ ሆ በይዛ አምላኽ ኢላ አባጽሕን በይዛ ተነረት ጥዕና ይባሃወን ኢልና ሽዑ ምስሓበምና ይልርዳና ማለት ስለዚህ احنا ግን همታ አንተ ለልና ስለ ሰላም ትዝምርተለና ሰላም ምሳእና ይኾነ ክዝመር ልግቦ ብሳኻል ሃለይ ጥዕና ወንሱ ጥዕና ሓንቲ ግዜ ተጎዲላትካ እንድሕር እግዚአብሔር ማሪርኻ ጥዕና ለሃለይ ከአነ ስራሕ ለይውልኝ እንድሕር ኢልኻ ማሪርኻ ጥዕና ለይውልኝ ብዙሓት ነው بحمام لساقوي بزحت النيو سلازي بحمام تتحاسخا ألقى قرانيا ناي ألقى حموم تيخونخا ويكعا فقوديو انتن تيتمال على سخا مالتي تلالك تعنا تلحبك أملاك أمسكن تعنا العلماء النمي مالتي سلازي سريحخا كتعتي لقبركا أملاك كتمسقونا بمسقانا كتجمر كم زقباكا ينقرك على مالتي الثالثة أيو نوع الخا عرفت حبو نوع الخا عرفت تب نايوشتي بقى وشتا منات همتا انت لول نايسي هلينا يጭنق يفرحيو دخامي سمعو بنا عالم ጭንቀት ስለልመላና ይማለቲ ኮነ ለይ ዲኾን ክረክብ ዲኾን ናጋ ኾን ህይወተይ ታዩ ኾን ናጋ ኾን ብስሩ ሓዳረይ ታዩ ኾን ናጋ ናይ ፍቅሪ ህይወተይ ታዩ ኾን ላወላ ስለንጭነቅ ከዓርፍ ይደሊ ስለ ሰማይ ከሐስብ ይደሊ ሃሊው ዘበ ሰማይ ዋዕከው ዘበ ምድሪ ቆላይስ ማዕላፍ ሰለስተ ማለቲ ቅዱስ ጳውሎስ ጽሕፈሉም ተሎ ስለ ሰማይ ሐስብ ስለ መሬት ጥራይ ተሐሰውት ህዝቢ ይልዎ ስለዚህ ስለ ሰማይ ስለ ዕረፍቲ ስለ ቅድስና ስለ በረከት ስለ ጽድቂ ተሐሰሉ ሰዓት ምን ትክተረክ ማለቲ ለነፍስኻ ዕርፍ ከተብላ ዕረፍት ከተባ ልቦናኻ ከዕርፍ عارفو دما بركات كرك منتي ويكا حم بحدوش حيلي سمايو حيلي كريستوس حيز منتك العال ناي عالم سرحت دما منتك كسالت معناتي تايد ليلو عرفت كامل دليو ينغرنا لمعناتي سلازي وشتاو سلام ካብ ደገ ዘይኾነስ ካብ እግዚአብሔር ካብ ውሽጢ ከም ልምንጪ ካብ ውሽጢ ልደገ ምኻኑ ካብ ደገ ውሽጢ ይኾነ ይላዕቲ ካብ ውሽጢ ሰላም ክርስቶስ ውሽጢ ይለሎ አው ልቦናና እንድሕር ይሆናዮ አው ልቦናና እንድሕር ነጊሱ ሰላም ክርስቶስ ላብ ደገ ይምንጪ ላብ ደገ ይወጽ ማለት ለሰብ ተስፋ ይሆን ማለት ለሰብ ሰላም ይረክ ማለት ስለዚህ ሰላም ማለት ካብ ደገ ካብ ውሽጢ ልደገም በይ ካብ ደገ ውሽጢ ምኻኑ ለይ ምኻኑ ምርዳ አይደና ማለት ስለዚህ እሱ ክንሕዝ ይግበና ማለት ተሳልሳይና ለዓበይ ድማ ንማዓልትኻ بعوي علامة جمرة بسيلها بقات أمي أيت جمرة علامة لي ولو سيلو أقات أمين دحر جمير خاي وخين خا ويك أقات أمين دحر تحلفه وخين خا
أمورنا بقى عرفت مخانو ويكع اللي خونه سرح تأزاز نحلي عزيز خايو خوين خا بعلو يو لحاتيت الوسدك بوزني ندحر خوين مالتي كل تانيا سويل بمنقد ندحلي من رح خوينو لخونه نجار ندحلي قمت خلو خوين خا بوزني خوينو حاتيت كسرح أم حوارا ميديا سكرول لاجر خانة حاتيت فيديوهات كتري نايكي خفعت فيديوهات كتري كوينات كتتابع زرد بوزني تخوين خا بوزني أخذ خون مالتي سلازي تحت قورن كمالتي حال إذا تايخنا حتى تنينا مسيلكم لمن تعيب كل معلتي أو تليفون لحلفه لمن تعيب تفعل عليه ما أنا قرأت لا أروح لحلفه نحري لنا أمورنا سلالي أززنا أمورنا تأزاز اللي تايل بالتأزاز مش هتقول مثلنا نجا نبلينا نجا زين سلست نجارات زياتن سلست زين صريحك وعلنيني فتصيمك وعلنيني نجوه مجمرة زي أكثر رحية سكع ساعات حموشة لما زي أكثر رحية دحر ساعات لما زي أكثر رحية لنا أمورنا أنا أززه أو ورقة نتحفه سينا أمورنا مأزاز يخوني أو ورقة همزة لنا مالتي ندحر نجوه مشات ندحر ليس لنا خوينا نجوه 10 ساعات 10 ساعات تلعلي لنا بقالهم مع أنتي معلتي بهمزة كحلف عيلنا تلمي كنوص الله يجبنا برنامج كنوص يجبنا مالتي سلازي وزين ندحر غيرنا دما عوت لخانة نهيت سرقي سرح لا سرحنا ويقع فصم لخانة سرحتنا ون أمرنا ون تيدا خما بالتفعل عليه نجارات ون تي حسب يوعل مالتي سلازي أتنا ثلاث نجارات تايتاين نرأين أثناء مجمرة ثلاث عبيتي تكبرات كنا وصلنا نايلة قدم مدقاسنا ويكع ويلو دقيسنا نقوم سلعلنا ثلاث نجارات بقى زين كبرني نيلنا ثلاث نجارات ثلاث عبيتي نجارات كنا وصل كم زقبنا ويكع ثلاث عبيتي تلمتات سرحتين أنا جانا كنا وصل كم زقبنا نحز مالتي بتخلي بتزعبي نجار مجمر نقول العلي الناس مس حيلنا مس باورنا بقى مس ناي سرح تصقانا ون بقى بره سلالله مالتي بتو عوي نجار بتو مفصام لابينا ويكع خدنا إلنا حسوا نجار بوك نسرح مزقبنا مس حدش حيلنا غيرنا ودياو كنسرح منتي بنجهو بزخبه سرح كنجمر كم زقبنا ينغرنا لمالتي اتخلاي نبعل خشلم دحراي زياتم مسرحخه تلمخ اوصيخه سرحت تخون سريحة بتلمي كمجمرات بالخبدك سريحة كلهم مسود أخا مالتي دحراي شلمات هبلوا علىها عرفت جزيخة بصلوت بالتفعل على مسود أخا مالتي أفتنا عرفت جزيخة لمحورة ميديا شلمات هبوا محورة ميديا كم شلمات يحطكم اللي جبك مكان نفسيتهم لدليو نجارات تم حمسب كسرحهم زقبان نجارات سلل سرحت محورة ميديا كشلماني نيلها نشتري أتت محورة ميديا تتقملوا سوون محورة ميديا ونسي وري لخنسي لا خلتكم مزمور كخن خال بركة خان خال تفعل عليه وكان مزمور تمرتي سبكات ترخا قداسي زي ما كلهم تسمعوا له مخانو ويكع خان خمس قبو ينقرنا له معناته زيوم ندحر غيرها سلام لخونه هيوت تنبر او مرخا سلام يركب هلينا خا سلام يركب لبنا خدمه يعرف معناته ስለዚህ زيوم كتحز كم زقباك ينقرنا له زيوم ندحر بزو علامه زي بزن من قدتها زين ندحر تملاليسنا ويكع بعلامه لقعسب غزي بدن بيخبر غزيو يتقملو غزي التطقمه سب دما او حصير غزي يلوط او حصير غزي يعبي بركه للو سراح يكون مالتي لسرحو بركه يلو غزي دما باغاو يتقم مالتي ስለዚህ እዚ ነገር محاز كم لدلينا ينغرنا مالتي ስለዚህ ፍትዋት ህይወትካ ከተቀየር ተደሊኻ ሓደ ግዜ ዓውይ ነገር ክንጽበይ ይውልናይ በዘን እሽቴ ነገራት እግዚአብሔር ብለሃበና ጸጋ ለዘለሃበና ጊዜና ጊዜ ይሁንና እግዚአብሔር ለተሐላፍ ለሆነ ጊዜ ሐምሌ ሐልፍ ገርና ቁጥቁጥ ቢልና እንድሕር ተጠቂምናሉ ንጥቀምልና ማለት እግዚአብሔር ጥዕና ይሁንና ለዙ ጥዕናና እንድሕር በአግባብ ተጠቂምናሉ ለዕልማን ይጠቅመና ሐፋትሚና እግዚአብሔር ሰላም ይሁንና እንድሕር ሰላም ተጠቂምናላ ለዕልማንም ሰላም ትሆን ሰላም ንወልድ ሰላም ደማን ነበር ማለት ስለዚህ እዚህ ክርደና እንዲው ማለት በዘም ንእሳት በዘም ሰለስተ ነገራት እንደነገርኩም ብዙም እንድሕር ተጓዓይዝና ኸይድና መጀመሪያ كمحورة ميديا أمورنا هلينا كفتنا محورة ميديا ጫጫታ كنعرفه ዝግበአና ሰለስተ ነገራት ተናገርና እተኻላይ ንነፍስ ኻን ናይ ምርጋጋዕ ህይወት ነፍስና ትረጋጋዕ ነፍስና ዓረፍት ትረክብ ተኾይና ኸታይ ንገብርሉ ነገር ሰለስተ ተናገርና አፍተና መጨረሻ ድማ ንመዓልትኻ ብዕላማ ክትጅምሮ ከም ዝግበአካ ሰውን ተናገርና ማለት زين ሰለስተ ተናገርና ነና زين ሰለስተ زين እንድሕር ፈጺምና ድማ
بدنب غيرنا عرفت كنركب بدنب غيرنا سلاماوي هو كننبر نخلينا ማለት سلام رخيبنا سلام كنهب سلام فقر رخيبنا فقر كنهب عرفت رخيبنا لتጨነقت نفس دم عرفت كنهب نخلينا ማለት ስለዚህ መጀመሪያ ታይልና ናይ ሓደ ሰዓት ናይ ስልክ عرفت መሓዝ ቅድሚ ስልክ ምንካኻ ካብ ድቃስ ከም ዝተላዓልኻ ማለት እዩ ተኸላይ ናይ 15 ደቂቃ ናይ ምርግጋዕ ሰዓት ወይ kana ናይ ምርግጋዕ ደቂቃታት ከልየካ ኣለዎ ምስ እግዚአብሔር አምላክ ተውግዕሉ ምስ እግዚአብሔር አምላክ ምስ ነፍስኻ ተውግዕሉ ናይ 15 ደቂቃ عرفت ከልየካ ከም ዝግበኦ እተሳለሰይና ናይ መወዳእታ መዓልትኻ በሰለስተ ንጽር ለወለ ትልምታት ክትጅምሮ ከም ዝግበአካ ተነጋጊርና ነና ማለት እዩ ስለዚህ ብሩኻት ነዚኣቶም ካብሎም ጀሚርካ እንድሕር ፈጺምካዮም ካብሎም ጀሚርካ እንድሕር ገይርካዮም ማለት እዩ ለሸውዓተ መዓልቲ እንድሕር ገይርካዮም ልባዕሉ ለሸውዓተ መዓልቲ እንድሕር ገይርካዮም አፍተን ሸውዓተ መዓልቲ ሱይልከ ልዕሊ ማንም ብልተባሃለ ለውጢ ልባዕልካ ሕጉስ ዝኾነ ህይወት ክትመርሕም ዝግበአካ ይነግረካ ኣለሁ ማለት እዩ እዚ ተጀሚሩስ ተግባራዊ ዝኾነ ኢና ነግረልና ንናገርልና ማለት እዩ ስለዚህ ግበረን እሙርኻ ሰላም ህሊናኻ ሰላም ኩሉ ግዜ ስለ ጽድቅ ተውግዕ ኩሉ ግዜ በረከት ትረክብ ኩሉ ግዜ ሕጉስ ትኾን لسوات لما حجوس فلفل حجوسهم تكون مالتي لسوات وجيعها فلفل جنكم اللي يخونس فلفل حجوسهم تكون مالتي فلازم خان فليتنا بقولته أمرنا سلامنا أمرنا لبونا نجزير أملاخنا رجعت هلينا فوسي إلى آخرنا كلكم دللي سلام وأملاخ سلام يعدلنا ببزلنا يو سلام وبركته ومحرته يهابنا كلكم دللي وسوهات لجزير ولا لا تنقل ولا مسكر كور هي كويه